تفصیلات دئیگ ءِ واستہ ساجد نور رپورٹر مئے گوما لائن ءِ سرا موجود ایں، آئی ءَ چہ تفصیلات ءَ زوریں۔ جی ساجد۔ جی، انچو کہ شما گوشگا ات، مروچی مکران کوسٹل ہائی وے ءَ ہنگول ءَ بگر دانکہ بزی ٹاپ ءَ اے سرجمیں روڈ سیکورٹی فورسز ءُ کوسٹل ہائی وے پولیس ءَ پہ عام ٹریفک ءِ واستہ بند کتا۔ ٹریفک بند کنگ ءِ سبب ءَ چہ انو سدانی کچ ءَ مسافر گاڑی کہ آنی تہا بس، وین گاڑیانی تہا تربت ءِ گاڑی ہواراں، گوادر ءِ گاں، پسنی ءِ گاں، اورماڑہ ءِ گاں، اے سجویں لائن ءِ سرا اوشتاتگاں ءُ بازیں مسافرے جنجالانی آماچ بوتگاں۔ سیکورٹی فورسز ءِ ذرائع کہ استیں، آیانا ما وہدے جست کتگا کہ شما اے روڈ پرچا بند کتا، آئی ءِ سبب چی آں؟ تاں آیانی گوشگ ہمیش ءَ کہ اورماڑہ زیرو پوائنٹ ءَ حق دو تحریک ءِ کارکنان کہ استاں، آ دھرنا دئیگا آں، ہمے سبب ءَ آیاں اے روڈ بند کتا تاکہ اودا دگہ ناخوشگواریں ویلے پیش مئیتیں۔ جی۔ جی۔ ساجد، بلے آلریڈی حال پیداک کہ اورماڑہ ءَ جو زہرشانی بیگ ءَ، آودا پولیس اور اشانی نیمہ کمو اڑوکی معاملہ بیتگا۔ جی، سوبی انچو کہ شما فوٹیجاں گندگا ات کہ اودا حق دو تحریک ءِ کارکنان ءُ پولیس ءُ سیکورٹی فورسز ءِ درمیان ءَ کمیں نہ وشیں حالے ہوں چکرگا یا اودا شما گندگا ات کہ کارکنان ہرچی کہ است اتاں حق دو تحریک ءِ زہرشانی کنگا اتاں۔ نوں انو اے سبب اشیں کہ دا مکران کوسٹل ہائی وے ءَ، یعنی اے سرجمیں روڈ ءَ را کہ بند کنگ بوتا، آئی ءَ چہ ہزاراں مسافر جنجالانی آماچاں۔ مسافرانی گوشگ اشیں کہ مارا گوں اے حق دو، بازیں مسافرانی گوں ما حال احوال کتا، آیانی گوشگ اشیں کہ مارا گوں حق دو تحریک ءِ دھرنا یا اے زہرشانی ءَ گوں ہچ رنگیں دست ءُ داوا نے۔ ما وا مسافریں، ما ادے راہ ءَ روکیں، او مارا پرچا سیکورٹی فورسز تنگ کنگا یا مکران کوسٹل ہائی وے پولیس مئے پرچا سفر ءِ سرا بندش جنگا انت۔ جی، بالکل۔ باز باز منتوار۔ ساجد نور مارا تفصیلات دئیگا بوتا اور اتا حال ءَ دیما بئی۔